اخوة القحبة نصعد من جديد. طبعا المتكلم والمتحدث عاد المايك بالنبرة القوية، لا تكمشي لا سطرة ولا دورية، مربي فرخات الجو شلع قلع على الهوية. واخوات الادلبية تعالوا اخوات بلعتهم العار، تندقوا بالقلمان العادية وبالشام ولا نحرق نساء ادلب يا اخوات الجحبة. تعالوا اضرب زب بكساس خواتكم تقل المعصور، عار بيكم 10 بالبنتور. اضرب زب بكساس خواتكم اللي يسمونه تيمور، عار بيكم 10 بخواتكم هاي العمور. اتنايشاني وخواتكم وعمكم حيدور، عار بطياس خواتكم تقل الفرفور. اتنايشاني وخواتكم عف العصفور، اضرب زب بخواتكم واكل عطيزة حتى الصدور. عار بيكم 10 بخواتكم هاي اللي يسمونه المغرور. اتنايشاني وخواتكم ونعمكم اللي يسموني انا السنفور. اتنايا شوية خواتكم وطعميها زبكور، عربط يا زمهاتكم وتقل الشرطة المرور. اتنايا جاني وخواتكم وطعمية حتى الزمور، عربيكم 10 بالعاشور. اضرب.